السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حدیث رسول اللہ ازواج مطہرات جیسے قرآن پاک کی تلاوت فرمایا کرتی تھی، اسی طرح حدیث رسول اللہ کی تلاوت فرمایا کرتی تھی۔ تو ایمان کو تازہ کرنے کے لیے تلاوت حدیث پاک۔ قال النبی صلی اللہ تبارک و تعالی علیہ وسلم کل امتی یدخلون الجنۃ كل أمتي يدخلون الجنة إلا ومن أبى قيل ومن أبى يا رسول الله صلى الله تبارك وتعالى عليه وسلم قيل ومن أبى يا رسول الله صلى الله عليه وسلم كل أمتي يدخلون الجنة كل أمتي يدخلون الجنة إلا من أبى قيل ومن أبى يا رسول الله صلى الله تبارك وتعالى عليه وسلم قال ومن أطاعني دخل الجنة قال ومن عصاني فقد أبى أو كما قال عليه الصلاة والسلام۔